دون الله ما لا ينفعڪ ولا يضرڪ فان فعلت فانڪ اذا من الظالمين وري رب جو قرآن ٿو آواز ڏي يخلق ما يشاء ويهب لمن يشاء اناثا ويهب لمن يشاء الذڪور او يزوجهم ذڪرانا واناثا ويجعل من يشاء عقيما وري رب جو قرآن ٿو آواز ڏي قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد. هر جڳهه تي موجود ڪير؟ ڏاڍيان ڳالهاء. هر جڳهه تي موجود ڪير؟ واجب الوجود ڪير؟ علام الغيوب ڪير؟ نبي جن ڪنهن کي سڏيو؟ الله جو نالو محبت سان سڀئي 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 چئو. نبي جن ڪنهن کي سڏيو؟ جناب آدم عرفات جي ميدان ۾ ڪنهن کي سڏيو؟ جناب نوح ٻيڙي جي وچ ۾ ڪنهن کي سڏيو؟ جناب يوسف مصر جي قيد خاني ۾ ڪنهن کي سڏيو؟ ڏاڍيان چئو نه. جناب يونس مڇي جي پيٽ ۾ ڪنهن کي سڏيو؟ رڙ ڪري چئي ٿو لا اله الا انت سبحانک اني ڪنت من الظالمين. جناب ايوب بيماري جي حالت ۾ ڪنهن کي سڏيو؟ جناب موسيٰ نيل جي جهولين ۾ ڪنهن کي سڏيو؟ جناب عيسيٰ ڦاهي جي ڦندي تي ڪنهن کي سڏيو؟ جناب ابراهيم باهه جي آڙاهه ۾ ڪنهن کي سڏيو؟ جناب ابراهيم الله سائين کي عرض ٿو ڪري، او منهنجا الله! هي باهه جو مچ ٻري ويو، منهنجا الله! هيڏانهن نمرود به دشمن آ ته هيڏانهن منهنجو ابو آزر به دشمن بڻيو بيٺو. رب سائين فرمايو، منهنجا ابراهيم! ڳڻتي نه ڪر، نمرود تنهنجو دشمن آ، ابو آزر تنهنجو دشمن آ، مان رب ته تنهنجو سڄڻ. ڏاڍا چئو سبحان الله. الله سائين باهه کي حڪم ڪيو، منهنجي ابراهيم تي ٿڌي ٿي وڃ، ايتري به ٿڌي نه ٿيجان پر ٿڌي سلامتي واري. جناب ابراهيم باهه جي آڙاهه ۾ ڪنهن کي سڏيو؟ جناب اسماعيل ڇري جي هيٺان ڪنهن کي سڏيو؟ الله اڪبر! جڏهن طائف جي ميدان ۾ مديني جي سائينء کي وقت جا ظالم، وقت جا مشرڪ پٿر پيا هڻن، مديني جو سائين طائف جي ميدان ۾ پٿرن جي برسات ۾ ڪنهن کي سڏيو؟ جناب ابوبڪر صديق ڪنهن کي سڏيو؟ ڏاڍيان ته ڳالهايو نه. دل سان ڳالهايو. جناب ابوبڪر صديق ڪنهن کي سڏيو؟ جناب عمر فاروق ڪنهن کي سڏيو؟ جناب عثمان ذوالنورين ڪنهن کي سڏيو؟ جناب علي المرتضيٰ ڪنهن کي سڏيو؟ مديني جي سائين جي غلامن ڪنهن کي سڏيو؟ پوء تون ڪنهن کي سڏيندين؟ ڪنهن کي سڏيندين؟ الله اڪبر. جلسن جو مقصد اهو آهي ته پوء ماڻهن جا ٿورا سا عقيدا به ٺيڪ ٿين نه. ها اولاد رب ڏيندو آ. ڪير ڪير ڏيندو؟ ڏاڍيان ڳالهايو. او اسان جا رب هو ٿو چئي قلندر کي سڏ ڪر. هو ٿو چئي ڀٽائيء کي سڏ ڪر. اسان جا رب هو ٿو چئي سوڍي مساڻي کي سڏ ڪر. اسان جا رب ڪنهن کي سڏيون ڪنهن کي نه سڏيون. رب ٿو فرمائي ادعوني استجب لڪم. ڄڻ الله هيئن ٿو چوي ٻين کي سڏيندي ڪجهه نه ورندي، مان الله کي سڏيندي ته مان جيء سان جواب ڏيندومانس. ڏاڍيان چئو نه سبحان الله. تون ٿو چئين قلندر اولاد ڏيندو آ، اچ مان توکي مديني جي سائين جي پاڪ باز بي بي، مؤمنن جي اما، مجاهدن جي اما، دليرن جي اما، امڙ عائشه صديقه سان جو واقعو ٻڌايان. تانڪه تنهنجو ايمان تازو ٿي پئي. تنهنجو ايمان تازو ٿي پئي. تنهنجي ايمان ۾ بهاري پيدا ٿي اچي. الله اڪبر! هيء ڳالهه به دل جي فرعي تي لکي ڇڏ، الله سائين گنهگار کي بخشيندو ليڪن مشرڪ کي نه بخشيندو. مشرڪ ڀلي نبيء جو پٽ ڇو نه هجي. اهو مشرڪ ڀلي ڪنهن نبيء جو ابو ڇو نه هجي. الله اڪبر. هيڏانهن حضرت ابراهيم الله جو نبي ابو آزر ڪافر آ، مشرڪ آ، بتن جو پوڄاري آ. هيڏانهن حضرت نوح الله جو نبي آ، پٽ ڪنعان ڪافر آ. الله اڪبر تو خبر آهي حضرت نوح عليه الصلوة والسلام ساڍا 900 سال تبليغ ڪئي راتين جو به ماڻهن کي الله جي طرف سڏيائين ڏينهن جو به ماڻهن کي الله جي طرف سڏيائين وڏا دليل ڏنائين صرف 80 ڄڻا مسلمان ٿيا. حضرت نوح عليه الصلوة والسلام الله سائين کي عرض ڪيو رب مان وڏي محنت ڪئي آ 950 سال ڪا مذاق ناهي وڏو عرصو آ منهنجا الله مان وڏي تبليغ ڪئي آهي هي ته ايمان ئي ڪون ٿا آڻين سڌرن ئي ڪون ٿا اڃا ڏينهون ڏينهن اڳتي رب هاڻي ختم ڪرين بڻ بنياد ختم ڪرين. الله سائين فرمايو، منهنجا نوح نبي، مان تنهنجي دعا قبول ٿو ڪيان. الله جو نبي آ، دعا قبول ٿي وئي. ليڪن الله سائين فرمايو، منهنجا نوح نبي، جڏهن مان تباهه ڪيان نه، ته پوء انهن جي لاء وري سفارش نه ڪجان. الله اڪبر قرآن ۾ لکيو پيو آهي. الله سائين فرمايو حضرت نوح عليه الصلوة والسلام کي منهنجا نوح نبي ٻيڙي تيار ڪر. حضرت نوح عليه الصلوة والسلام الله سائين کي آندو ڪيو منهنجا رب مان ٻيڙي ڪيئن ٺاهيان؟ رب سائين فرمايو منهنجا نوح نبي تون ٻيڙي ٺاهيندو هل مان توکي ٻڌائيندو ٿو هلان. چئو نه سبحان الله. حضرت نوح عليه الصلوة والسلام ٻيڙي ٿو ٺاهي، هي وقت جا منافق آيا، وقت جا ڪافر آيا، وقت جا مشرڪ آيا، حضرت نوح عليه الصلوة والسلام کان پڇا ٿا ڪن نوح تون ڇا ٿو ڪرين؟ حضرت نوح عليه الصلوة والسلام فرمايو مان ٻيڙي تيار ٿو ڪيان، مان ٻيڙي تي چڙهي ڪري اڳتي هليو ويندم، توهان جي مٿان الله جو قهر ايندو، الله جو عذاب ايندو، الله جو غضب ايندو. هنن ڇا ڪيو؟ ٽهڪ ڏنو. چيائين، هي الله جو نبي آ، پاڻي لڀي ڪونه، چوي ٿو توهان سڀ ٻڏندؤ. الله اڪبر. پر توجه ڪر، جڏهن پاڻي جو عذاب آيو، هيٺئون به پاڻي، مٿئون به پاڻي. جڏهن حضرت نوح عليه الصلوة والسلام جو سڳو پٽ ڪنعان غوطا ٿو کائي، حضرت نوح عليه الصلوة والسلام جي ابي واري شفقت ۾ هلچل مچي وئي، چوي ٿو منهنجا الله ڪنعان منهنجو ٻچو آ، نافرمان ته ضرور آ، منهنجا الله تو مان سان وعدو ڪيو هو، تنهنجي اهل وارن کي تباهه نه ڪندم، تنهنجي اهل وارن کي برباد نه ڪندم. تنهنجي اهل وارن کي هلاڪ نه ڪندس. منهنجا الله! هاڻي منهنجو سڳو پٽ ڪنعان غوطا ٿو کائي. الله سين فرمايو، منهنجا نوح نبي! جانورن جو نسل هلندو آ نطفي سان، نبين جو نسل هلندو آ ايمان سان. هن تو تي ايمان ئي ناهي آندو. ايمان نه آندئي نه، مان تنهنجي برادري جي لسٽ مان ڪڍي ڇڏيومانس. الله اڪبر. رب سائين فرمايو، منهنجا نوح نبي ان جي لاء بخش جي دعا نه گهر، ڇو ته مان پاڻ اعلان ڪري چڪو آهيان، ان الله لا يغفر ان يشرڪ به ويغفر ما دون ذلڪ لمن يشاء. ڏاڍيان چئو سبحان الله. رب ٿو فرمائي الله گنهگارن کي بخشي سگهان ٿو، گنهگارن کي بخشي سگهان ٿو ليڪن مشرڪن کي نه بخشيندو. حضرت نوح عليه الصلوة والسلام جو سڳو پٽ آ، شرڪ ڪيائين، الله جي نافرماني ڪيائين، الله جي رسول جي نافرماني ڪيائين، بچو! ها جڏهن نبيء جو سڳو پٽ نٿو بچي سگهي ته پوء تون جيڪڏهن مديني جي سائين جي نافرماني ڪندين ته ڪيئن بچندين؟ ڪجهه سوچو، توبه ڪيو، استغفار ڪيو. چوندا سائين. اسان جي دعا الله سائين قبول نه ڪندو، ڪنهن صالح ٻانهي کي چئو، ڪنهن نيڪوڪار کي چئو. الله اڪبر! جي وقت جا ولي الله کي پيارا آهن. او خدا جا بندا! او خدا جا بندا! او خدا جا بندا! تو سان ٿو ڳالهايان، تو ڪلمو پڙهيو آهي، رب جي ذات جو قسم تون به الله کي پيارو. جڏهن تون پنهنجو الله سان تعلق قائم ڪندين ته پوء الله سائين تنهنجي مٿان مهربانيون ڪندو. هڪڙو واقعو مديني جي سائين جي دربار جو، بس مان ختم ٿو ڪيان. جڏهن ٻانها الله سان تعلق قائم ڪندا ها، توجه مالڪ ڪر، جڏهن ٻانها الله سان تعلق قائم ڪندا ها ته پوء مديني جي سائين جي زماني ۾ الله جا ٻانها ته رب سان حجتون ڪندا ها، ليڪن رب جون ٻانهيون به رب سان حجتون ڪنديون هيون. سبحان الله ته چئو. دل سان ته چئو. سيد ڪائنات صلي الله عليه وسلم جي پياري صحابياڻي جنهن جو نالو بي بي خوله آهي. خوله جو پنهنجي مڙس سان جهيڙو ٿي پيو. ائين جيئن گهر ۾ ٿيندو آ. بي بي خوله کي پنهنجي مڙس چيو انت علي ڪظهر امي تون منهنجي لاء ائين آ ڄڻ منهنجي امڙ جي پٺي. جاهليت واري زماني ۾ جڏهن ڪو مڙس پنهنجي زال کي طلاق ڏيندو هو نه پوء انهن لفظن جو استعمال ڪندو هو. بي بي خولا چيس، ڇا چئي؟ هن به سمجهيو ته مان ڇا چيس. چيمس لفظ نڪري ويا. بي بي خولا چيس، مان کي تباهه ڪري ڇڏي، مان کي برباد ڪري ڇڏي. منهنجا ننڍا ٻچا هن، منهنجا ابو امان مري ويا. هتي منهنجو ڪو مٽ مائٽ به ڪونهي ڪو. چيمس لفظ نڪري ويا. الله اڪبر ڪبيرا. بي بي خولا روئندي نڪتي مديني جي سائين جي دروازي تي. ان مديني جي سائين جي دروازي تي جنهن کي الله سين عرب ۾ موڪليو، وري مڪي ۾ موڪليو، وري قريش ۾ موڪليو، وري بنو هاشم ۾ موڪليو، وري جناب عبدالمطلب جي گهر موڪليو، وري جناب عبدالله جي گهر موڪليو، چئو سبحان الله. الله پنهنجي محبوب کي عرب ۾ ڇو موڪليو؟ تو وارو علائقو عجم آ، مون وارو علائقو عجم آ. مڪي وارو علائقو عرب آ، مديني وارو علائقو عرب آ، ڇو ته نالن جو وڏو فلسفو آ. ۽ ٻهراڙي وارا نالا ڇا رکندئي؟ ڪرڙ. ڪو ٻار ڄمندو؟ ڪرڙ. ڪانڊيرو. اڪ. ليمو. مٽيرو. هي نالا آهن. الله اڪبر ڪبيرا مديني جي سائينء فرمايو سڀ کان وڌيڪ الله کي ٻه نالا پيارا آهن. سبحان الله ۾ سستي نه ٿيڻ کپي. سرڪار دو عالم صلي الله عليه وسلم جن فرمايو سڀ کان وڌيڪ الله کي ٻه نالا پيارا آهن. سائين فرمايو. هڪ عبدالله ٻيو عبدالرحمان. وري ان کان پوء عبديت جي نسبت ڪندا وڃو، عبدالشڪور، عبدالغفور، عبدالحنان، عبدالمنان، عبدالوهاب، ان کان پوء نبين جا نالا، وري نبين جي نالي سان گڏ مديني جي سائينء جو نالو. وري صحابين جا نالا جيئن حضرت ابوبڪر، حضرت عمر، حضرت عثمان، حضرت علي، حضرت طلحه، حضرت زبير، حضرت سعد، حضرت سعيد، حضرت حسن، حضرت حسين. ڏاڍيان چئو سبحان الله. سيد ڪائنات صلي الله عليه وسلم جي سيرت طيبه کي سمجهو. الله پنهنجي محبوب کي عرب ۾ موڪليو. چئو نه سبحان الله. الله پنهنجي محبوب کي عرب ۾ موڪليو عجم ۾ ڇو نه موڪليائين؟ هاڻي توجه ڪجان توجه ڪجان. الله پنهنجي محبوب کي عرب ۾ ڇو موڪليو؟ تو وارو علائقو عجم، مون وارو علائقو عجم، مڪي وارو علائقو عرب، مديني وارو علائقو عرب. عجم جي معنيٰ آهي گونگو، عرب جي معنيٰ فصيح و بليغ. مان صدقي وڃان مديني جي سائينء تان، مديني جو سائين به فصيح و بليغ. الله جيڪو علائقو مديني جي سائينء کي ڏنو، فصيحن بليغن جو علائقو هو. وري الله پنهنجي محبوب کي عرب مان مڪي ۾ موڪليو. رب جو قرآن ٿو آواز ڏي، للذي. بمڪة مبارڪة، مڪه جنهن کي اردو ۾ مڪه چئبو آهي، معنيٰ اهو علائقو جيڪو دنيا جي وچ سينٽر تي هجي. الله جي مشيت ارادو ڪيو نه منهنجي محبوب محمد ڪريم جي ختم نبوت جو نور دنيا جي وچ تي چمڪي تاڪه پوري دنيا روشن ٿي پئي. الله پنهنجي محبوب کي ربيع الاول ۾ موڪليو، وري سومر جي ڏهاڙي تي موڪليو، وري عصر واري وقت موڪليو. الله پنهنجي محبوب کي عصر واري وقت دنيا ۾ موڪلي ڪري دنيا وارن کي پيغام ڏنو، ڇو ته عصر جو وقت پيغام ڏيندو آ ته هاڻي رات جي اوندهه وئي. اوندهه ختم ٿي وئي. رات جي اونداهي وئي هاڻي سوجهرو ٿيندو. الله پنهنجي محبوب کي عصر واري وقت دنيا ۾ موڪلي ڪري دنيا وارن کي پيغام ڏنو، او دنيا جا انسانو! هاڻي شرڪ ۽ ڪفر جي اوندهه وئي. منهنجي پاڪ محمد جي ختم نبوت جي نور سان جهان منور ٿيندو. ڏاڙهيان چئو سبحان الله. جنهن مهيني ۾ حضور ڄايو اهو مهينو به برڪت وارو چئو سبحان الله. يار مان کي سبحان الله ۾ ڍرائي ٿي محسوس ٿئي. جلدي ڳالهايو بس مان هاڻي تائين جلدي جان ڇڏيان. پڇاڙي ۾ توهان جي بي وفائي ٺهي نه ٿي. جنهن مهيني ۾ حضور ڄايو اهو مهينو به برڪت وارو. جنهن ڏينهن تي حضور ڄايو اهو ڏينهن به برڪت وارو. جنهن گهڙي ۾ حضور ڄايو اها گهڙي به برڪت واري چئو سبحان الله. دل سان دل سان چئو سبحان الله. الله اڪبر. سيد ڪائنات صلي الله عليه وسلم سڀ چئو صلي الله عليه وسلم. ڏاڍيان چئو صلي الله عليه وسلم. باوا سي بلند چئو صلي الله عليه وسلم. مديني جا سائين هر هفتي ٻن ڏينهن تي روزو رکندا ها. توجه مالڪ ڪر. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن هر هفتي ٻن ڏينهن تي روزو رکندا ها. هڪ صبح جي ڏهاڙي تي ۽ ٻيو خميس جي ڏهاڙي تي. هڪڙو صحابي سائين جن جي خدمت ۾ آيو. سائين جن کي عرض ڪيو، سائين! توهان انهن ٻن ڏهاڙن تي روزو رکندا آهيو. توهان سومر جي ڏهاڙي تي به روزو ٿا رکو، خميس جي ڏهاڙي تي به روزو ٿا رکو. مديني جي سائينء فرمايو، مان ان جي ڪري سومر جي ڏهاڙي تي روزو رکندو آهيان جو سومر جي ڏهاڙي تي مان محمد جي ولادت ٿي آهي. ڏاڍا چئو سبحان الله ۽ سرڪار دو عالم صلي الله عليه وسلم جن فرمايو ته مان خميس جي ڏهاڙي تي ان جي ڪري روزو رکندو هان جو ٻانهن جي هر هفتي جا اعمال ناما رب جي ڪورٽ ۾ پيش ٿيندا. سائين پنهنجي ولادت واري ڏهاڙي تي روزو ٿا رکن ۽ هي عاشق رسول حلوو ٿو کائي. چئو نه سبحان الله. عاشق رسول آن ته پٽ پو سومر جي ڏهاڙي تي روزو رکي ڏيکار. سبحان الله ۾ سستي نه ٿيڻ کپي. جڏهن مان نگاهه تي صدمو سان ڏسان ٿو جناب ابوبڪر صديق مديني جي مير جو عاشق ٿو نظر اچي، جناب عمر مديني جي مير جو عاشق ٿو نظر اچي، جناب عثمان مديني جي مير جو عاشق ٿو نظر اچي، جناب علي مديني جي مير جو عاشق ٿو نظر اچي ۽ مديني جي مير فرمايو، انا مدينة العلم ابو بڪر اساسها، انا مدينة العلم عمر جدارها، انا مدينة العلم عثمان سقفها، وانا مدينة العلم وعلي بابها. چئو ته حضور سچو آ. ڏاڙهي چئو. بلند آواز سان چئو ته مديني جو سائين سچو آ. آسمان هيٺ اچي سگهي ٿو، زمين مٿي وڃي سگهي ٿي، دنيا جو نظام درهم برهم ٿي سگهي ٿو. اسان جو عقيدو آهي نه الله جي قرآن ۾ ڪوئي شڪ آهي نه پاڪ محمد جي فرمان ۾ ڪوئي شڪ آهي. الله اڪبر مر توجه ڪر الله پنهنجي محبوب کي عرب ۾ موڪليو وري مڪي ۾ موڪليو وري مڪي مان قريش ۾ موڪليو ڇا جي ڪري ڪهڙو فلسفو آهي؟ الله پنهنجي محبوب کي قريش ۾ ڇو موڪليو؟ ڇو ته قريش جي معنيٰ آهي پڪو پختو. مديني جو سائين به پنهنجي عزم ۾ پڪو پختو. الله جيڪو قبيلو مديني جي سائينء کي ڏنو، اهو به پڪو پختو. وري الله پنهنجي محبوب کي بنو هاشم ۾ موڪليو. هاشم جي معنيٰ مهمان نواز، مديني جو سائين به مهمان نواز. الله جيڪو قبيلو مديني جي سائينء کي ڏنو، مهمان نوازن جو قبيلو هو. وري الله پنهنجي محبوب کي جناب عبدالمطلب جي گهر موڪليو، ڇا جي ڪري؟ عبدالمطلب ڪعبي جو متولي، مديني جو سائين پوري دنيا جو متولي. وري جناب عبدالمطلب کي 12 پٽ ها، هڪڙي پٽ جو نالو عبدالعزيٰ هو، هڪڙي پٽ جو نالو عبدمناف هو، هڪڙي پٽ جو نالو عبدالحارث هو، هڪڙي پٽ جو نالو عبدالشمس هو، ليڪن مان صدقي وڃان مديني جي سائينء تان، الله پنهنجي محبوب محمد ڪريم جي بابي جي لاء نه عبدالعزيٰ کي چونڊيو آ، نه عبدمناف کي چونڊيو آ، نه عبدالحارث کي چونڊيو آ، نه عبدالشمس کي چونڊيو آ، ڇا جي ڪري؟ عبدالعزيٰ معنيٰ بت جو ٻانهو، عبدمناف معنيٰ بت جو ٻانهو، عبدالحارث معنيٰ کيتي جو ٻانهو، عبدالشمس معنيٰ سج جو ٻانهو. الله مديني جي سائينء جي بابي جي لاء عبدالله کي چونڊيو آ، ڇا جي ڪري؟ عبدالله معنيٰ الله جو ٻانهو. مديني جو سائين به الله جو ٻانهو. چونو سبحان الله. الله جيڪو مديني جي سائين کي بابو ڏنو اهو به الله جو ٻانهو. الله سائين مديني جي سائين جي امڙ به پاڻ چونڊي. الله مديني جي سائين جي امڙ جي لاء ابوا جي بستي کي چونڊيو. ابوا جي بستي شريفن جي بستي هئي. مديني جو سائين به شريف. الله جيڪا بستي مديني جي سائين جي امڙ جي لاء چونڊي اها به شريفن جي بستي هئي. وري الله سائين بنو زهره قبيلي کي چونڊيو، زهره معنيٰ ترو تازگي. مديني جو سائين به ترو تازگي وارو. چئو نه سبحان الله. دل سان چئو سبحان الله. مديني جو سائين به ترو تازگي وارو. الله جيڪو قبيلو مديني جي سائين جي امڙ جي لاء چونڊيو، اهو به ترو تازگي وارو. الله اڪبر! جڏهن جناب عبدالله جوان ٿيو، ان جي رشتي جي لاء کوڙ عورتون آيون. هڪڙي عورت جو نالو حرب آهي، ٻي عورت جو نالو نو آهي، ٽين عورت جو نالو آمنه آهي. حرب معنيٰ جنگ واري، نبا معنيٰ بدشڪل، آمنه معنيٰ امن واري. سلام ڪرڻ مديني جي سائينء کي. ڏاڍيان ٿا ڳالهائن. مديني جي سائين جا جيالا، مديني جي سائين جا پروانا. الله مديني جي سائين جي امڙ جي لاء حربا کي به نه چونڊيو، نبا کي به نه چونڊيو، امڙ آمنه کي چونڊيو. آ ڇو ته حربا معنيٰ جنگ واري، نبا معنيٰ بدشڪل، آمنه معنيٰ امن واري. مديني جو سائين به امن وارو. الله جيڪا مديني جي سائين کي امڙ ڏني اها به امن واري. ٻار ڄمندو آ ان جو نالو رکبو آ، ٻار ڄمندو آ دائيء جو انتظام به ڪبو آ. ماڏي توجه ڪر نه تون ڪلمي تي نظر ڪر لا اله الا الله آدم صفي الله لا اله الا الله ۾ 12 اکر هي ليڪن آدم صفي الله ۾ 12 اکر ڪونهن ڪي. لا اله الا الله ۾ ڪوئي نقطو ڪونهي ڪو پر آدم صفي الله ۾ نقطو آ. لا اله الا الله دائود خليفة الله لا اله الا الله ۾ 12 اکر هن ليڪن دائود خليفة الله ۾ 12 اکر ڪونهن ڪي. لا اله الا الله ۾ ڪوئي نقطو ڪونهي ڪو پر دائود خليفة الله ۾ نقطو آ. لا اله الا الله موسيٰ ڪليم الله لا اله الا الله ۾ 12 اکر هن ليڪن موسيٰ ڪليم الله ۾ 12 اکر ڪونهن ڪي. لا اله الا الله ۾ ڪوئي نقطو ڪونهي ڪو پر موسيٰ ڪليم الله ۾ نقطو آ. لا اله الا الله عيسيٰ روح الله لا اله الا الله ۾ 12 اکر هن ليڪن عيسيٰ روح الله. ۾ 12 اکر ڪونهن ڪي، لا اله الا الله ۾ ڪوئي نقطو ڪونهي ڪو، پر عيسيٰ روح الله ۾ نقطو آ، لا اله الا الله، ابراهيم خليل الله، لا اله الا الله ۾ 12 اکر هن، ليڪن ابراهيم خليل الله ۾ 12 اکر ڪونهن ڪي، لا اله الا الله ۾ ڪوئي نقطو ڪونهي ڪو، پر ابراهيم خليل الله ۾ نقطو آ، لا اله الا الله، اسماعيل ذبيح الله، لا اله الا الله ۾ 12 اکر هن، ليڪن اسماعيل ذبيح الله ۾ 12 اکر ڪونهن ڪي، لا اله الا الله ۾ ڪوئي نقطو ڪونهي ڪو، پر اسماعيل ذبيح الله ۾ نقطو آ. رب جي ذات جو قسم ڏيپرن جا غيرتمند مسلمانو، جڏهن تون ڪلمو پڙهندين لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم، لا اله الا الله ۾ به 12 اکر، محمد رسول الله ۾ به 12 اکر، لا اله الا الله ۾ به ڪوئي نقطو ڪونهي ڪو، محمد رسول الله ۾ به ڪوئي نقطو ڪونهي ڪو، لا اله الا الله ۾ الله جو اسم ذاتي آ، محمد رسول الله ۾ مٺي مدني جو اسم ذاتي آ، لا اله الا الله ۾ الله تي شد آ، محمد رسول الله ۾ محمد تي شد آ، الله ۾ چار اکر، محمد ۾ چار اکر، وڏا رسول به چار، وڏا ڪتاب به چار، وڏا فرشتا به چار، ڪهف به چار ته مديني جي مير جا وڏا يار به چار، چئو سبحان الله. نعري تڪبير شان مصطفيٰ حق چار يار. الله ۾ چار اکر چئو الله. ڏاڙهين تي چئو. بلند آوازي سان ڳالهايو. با آواز بلند چئو. چئو الله. الله ۾ چار اکر. ماڙي توجه ڪر. الله ۾ چار اکر. هڪ هڪ لفظ ڪڍ معنيٰ خراب نه ٿيندي. سبحان الله ته چئو. محمد ۾ چار اکر. هڪ هڪ لفظ ڪڍ معنيٰ خراب نه ٿيندي. الله لا اله الا هو الحي القيوم. چئو نه سبحان الله. هاڻي الله مان الف ڪڍي ڇڏ باقي بچندو لله. وري کول رب جي قرآن کي. رب جي قرآن آوازو ڏنو لله ملڪ السماوات والارض. وري پهريون لام ڪڍي ڇڏ باقي بچندو له. وري کول رب جي قرآن کي. رب جو قرآن ٿو آواز ڏي له ما في السماوات وما في الارض. وري ٻيو لام ڪڍي ڇڏ باقي بچندو هو. وري کول رب جي قرآن کي. رب جو قرآن ٿو آواز ڏي هو الله الذي لا اله الا هو. چئو سبحان الله. محمد ۾ چار اکر چئو سبحان الله. ڏاڙهيان چئو، ڏاڙهيان چئو، گڏجي چئو سبحان الله. ڪي يار جڏهن محبوب محمد ڪريم جو نالو کڄندو آ پنهنجن آئونٺن کي چمندا آهن، يار تو پنهنجا آئونٺا ڇو چميا؟ سائين جڏهن بانگو بانگ ٿو ڏي نه، جڏهن پڄي ٿو اشهد ان محمد رسول الله تي، اتي مديني جي سائين جو نالو ٿو کڻي، يار مان ان جي ڪري پنهنجن آئونٺن کي چميو. او خبردار الله جي ذات جو قسم مديني جي سائين جي نالي تي آئونٺ چمڻ جي ضرورت ڪهڙي آ؟ الله پنهنجي محبوب جو نالو بڻايو ئي اهڙو آ. دوست نالو کڻي يا دشمن، پنهنجو نالو کڻي يا پرائو، وفادار نالو کڻي يا غدار، جيڪو مديني جي مير جو نالو کڻندو ان جا لب پاڻهي ملي ويندا. چئو محمد. ڏاڙهيان چئو، ڏاڙهيان چئو، ڏاڙهيان چئو محمد صلي الله عليه وسلم. الله اڪبر. محمد، محمد جي معنيٰ آهي ساراهيل. محمد جي معنيٰ ڇا آهي؟ ڏاڙهيان ڳالهاء بلند آوازي سان. محمد معنيٰ ساراهيل، جنهن جي تعريف بيان ڪئي وڃي ان کي چئبو آهي محمد. محمد ان کي چئبو آهي جنهن جي تعريف آدم صفي الله، نوح نجي الله، دائود خليفة الله، موسيٰ ڪليم الله، عيسيٰ روح الله. محمد ان کي چئبو آهي جنهن جي تعريف جناب جبرئيل ڪري، جناب ميڪائيل ڪري، جنهن جي تعريف. کي چئبو آهي، هي ولي، هي غوث، هي قطب، هي ابدال، محمد ان کي چئبو آهي. سڄي ڪائنات ان جي تعريف ڪري. پر وري ڪريم رب پاڻ به ان جي تعريف ڪري. ان کي چئبو آهي محمد. هاڻي محمد مان ميم ڪڍي ڇڏ، باقي بچندو حمد. حمد معنيٰ الله جي ثنا. حمد معنيٰ، ڏاڍيان ڳالهايو، حمد معنيٰ الله جي ثنا. مديني جي سائين جو وجود رب جي ثنا تي مبني آهي. هاڻي ان مان هي ڪڍي ڇڏ باقي بچندو مد. مد معنيٰ ڇڪڻ وارو. مديني جو سائين توکي جنت جي طرف ڇڪڻ آيو. هاڻي وري ٻيو ميم ڪڍي ڇڏيس باقي بچندو دال. دال معنيٰ دلالت ڪندڙ. ڏس ڏيڻ وارو مديني جو سائين توکي رب جي توحيد جو ڏس ڏيڻ آيو. ڏاڙهي چئو سبحان الله. رب ڪا پيارا نام محمد چئو نه سبحان الله. رب ڪا پيارا نام محمد آنک ڪا تارا نام محمد. دودھ سي ستھرا نام محمد، چاند سي روشن نام محمد، شھد سي ميٺا نام محمد، چئي ٿو تڪبير مين ڪلمي مين نمازو مين اذان مين ھي نام الٰھي سي ملا نام محمد، اور فرمايا مجھي آدم ني يه خلد بري مين طوبيٰ پي لکا هوا ملا نام محمد اور اس نام ڪي برڪت دل اس شاخ سي پوڇو جا آ گئي تن مين جو ليا نام محمد. بس مان مختصر ڪندو هلان. مان ان واقعي تي پڳو هوس ته بي بي خولان روئندي آئي مديني جي سائين جي دروازي تي ۽ مديني جو سائين ان وقت امڙ عائشه جي حجري ۾ هو. بس هي مان آخري قصو بيان ڪري ختم ٿو ڪيان. الله اڪبر بي بي خولان سائين جن کي روئي ڪري دانهن ڏنائين سائين ڏوهه منهنجو ڪونه هو. ڏوهه منهنجي مڙس جو هو، مان کي چيائين انت علي ڪظهر امي تون منهنجي لاء ائين آهين ڄڻ منهنجي امڙ جي پٺي. سائين! منهنجو ڇا ٿيندو؟ سائين فرمايو خولا مان سمجهان ٿو شايد تون پنهنجي مڙس تي حرام ٿي ڇو ته اهڙن لفظن جو استعمال هو، ڇو ته جڏهن جاهليت واري زماني ۾ جڏهن ڪو مڙس پنهنجي زال کي طلاق ڏيندو هو ته پوء انهن لفظن جو استعمال ڪندو هو. بي بي خولا سائين کي عرض ڪيو، سائين منهنجي مڙس مان کي طلاق جا لفظ ناهن چيا. باقي چيو اٿئي انت علي ڪظهر امي تون منهنجي لاء ائين آهين ڄڻ منهنجي امڙ جي پٺي. سائين فرمايو خولا مان تنهنجي ڳالهه سڄي سمجهي پر مان سمجهان ٿو شايد تون پنهنجي مڙس تي حرام ٿي وئين. الله اڪبر. بي بي خولا سائين جن عرض ڪيو سائين منهنجو مٽ مائٽ به ڪونهي ڪو، منهنجو عزيز قريب به هتي ڪوئي ڪونهي ڪو، سائين مهرباني ڪر منهنجي لاء ڪو دڳ ڪڍ ۽ سائين جن کي عرض ٿي ڪري سائين ڀلا ان طلاق جي باري ۾ الله سائين جو ڪو آرڊر ناهي آيو؟ سائين جن فرمايو خولا ان طلاق جي باري ۾ رب سائين جو آرڊر ناهي آيو. جڏهن سائين جن ائين فرمايو بي بي خولا سائين جن کي عرض ڪيو سائين قرآن ۾ سڀ ڪجهه آ رڳو منهنجي ڳالهه ڪانهي. الله اڪبر. امڙ عائشه سائڻ آئي، امڙ عائشه سائڻ ٿي فرمائي بي بي خولا کي، خولا! سائين کي تو قصو بيان ڪيو، سائين کي تو فرياد بيان ڪئي، سائين تنهنجو قصو ٻڌو، خولا! هاڻي سائين گهڻو مجبور نه ڪر، گهڻو تنگ نه ڪر. امڙ عائشه ٿي فرمائي، مون کي بي بي خولا چيو. سبحان الله ۾ سستي نه ٿيڻ کپي. ڏاڍا ڳالهايو. او بارڊر وارا بنگلاديش وارا توهان به ڳالهايو نه. دل جي محبت سان چئو سبحان الله. امڙ عائشه ٿي فرمائي مون کي بي بي خولا چيو، منهنجي مٺڙي اما، منهنجي پياري اما، منهنجي حيادار اما، مومنن جي اما، مجاهدن جي اما، دليرن جي اما. مان کي نه چئو اڄ مان ڏکايل هان منهنجو سينو زخمي آ. منهنجي اما مان کي ڇڏي ڏي، مان کي نه چئو، مان کي نه چئو. امڙ عائشه ٿي فرمائي، مان پنهنجي ڪم ڪار سان لڳي ويس. هي رڙيون ٿي ڪري، سائين کي عرض ٿي ڪري، سائين مهرباني ڪر، سائين منهنجي لاء ڪو دڳ ڪڍ، سائين مهرباني ڪر، منهنجي لاء ڪو دڳ ڪڍ. الله اڪبر. امڙ عائشه ٿي فرمائي. بي بي خولا ائين چئي چئي سائين جن کي عرض ٿي ڪري سائين توهان ڪجهه نٿا ڪيو نه مان پوء الله کي دانهن ڏيان. سبحان الله ته چئو. الله اڪبر امڙ عائشه ٿي فرمائي بي بي خولا ائين چئي پنهنجا ٻئي هٿڙا مٿي کنيا. چوي ٿي منهنجا الله مان تي رحم ڪر منهنجا الله مان ٻئي جي ٻانهي نه آهيان تنهنجي ٻانهي آهيان ۽ منهنجا رب مون کي پڪ آهي مان لاوارث ناهيان تون منهنجو وارث آن. منهنجا ڪريم رب مان ٻيو ڪجهه عرض نه ٿي ڪيان مان اهو عرض ٿي ڪيان منهنجا الله هاڻي جو هاڻي پنهنجي محبوب محمد ڪريم تي منهنجي حق ۾ قرآن نازل ڪر. امڙ عائشه ٿي فرمائي هن جون رڙيون لڳيون ٿيون وڃن امڙ عائشه ٿي امڙ عائشه ٿي فرمائي ٿوري دير گذري سائين جن پنهنجي پيشاني مبارڪ جي مٿان چادر ويڙهي ۽ سائين جن جي پيشاني مبارڪ تي موتين جهڙا پسيني مبارڪ جا قطرا ظاهر ٿيا. امڙ عائشه ٿي فرمائي مان ڊڪندي آيم بي بي خولا کي چيم خولا مان سمجهان ٿي وحي شروع ٿي وئي آ. مان سمجهان ٿي جبريل اچي ويو آ. خولا هاڻي ته چپ ڪر. امڙ عائشه ٿي فرمائي مون کي وري بي بي خولا چيو منهنجي مٺڙي امان. منهنجي پياري امان. منهنجي حيادار امان. مهرباني ڪر اڄ مان کي نه چئو مان ڏکايل هان مان ستايل هان منهنجو سينو زخمي آ. منهنجي امڙ مان کي ڇڏي ڏي. امڙ عائشه ٿي فرمائي، ٿوري دير گذري، سائين پنهنجي مٿي مبارڪ جي مٿان چادر لاٿي ۽ سائين پنهنجي پيشاني مبارڪ تان موتين جهڙا پسيني مبارڪ جا قطرا صاف ڪيا ۽ سائين فرمايو، خولان! مبارڪ هجئي الله تنهنجي حق ۾ قرآن نازل ڪيو. محبت سان ويٺا آهيو ته اهي لفظ پڙهڻ ٿو چاهيان. ذرا دل جي محبت سان سبحان الله. گڏجي گڏجي چئو سبحان الله. رب ٿو فرمائي قد سمع الله قول التي تجادلک في زوجها وتشتڪي الي الله والله يسمع تحاورڪما ان الله سميع بصير الذين يظاهرون منكم من نسائهم ما هن امهاتهم ان امهاتهم الا اللائي ولدنهم وانهم ليقولون منڪرا من القول وزورا وان الله لعفو غفور والذين يظاهرون من نسائهم ثم يعودون لما قالوا وتحرير رقبة من قبل ان يتماسا ذلڪم توعظون به والله بما تعملون خبير فمن لم يجد فصيام شهرين متتابعين من قبل ان يتماسا ومن لم يستطع فاطعام ستين مسڪينا چئو سبحان الله. رب ٿو فرمائي منهنجا محبوب مان پنهنجي ٻانهي جون سڀ ڳالهيون ٻڌيون جيڪا پنهنجي مڙس جي باري ۾ توسان جهيڙو پئي ڪري منهنجا محبوب توکي چيائين سائين ڪجهه ڪر سائين ڪجهه ڪر جي ان کي جواب نه مليو منهنجا محبوب توکي چيائين مان الله کي دانهن ڏينديمئين. منهنجا محبوب پوء مان الله کي دانهن ڏنئي. جنهن سورت ۾ ان جو ذڪر آهي، ان سورت جو نالو آهي سورت مجادله. مجادله لفظ جي معنيٰ ئي جهيڙو آهي. ڄڻ پنهنجي مڙس جي باري ۾ سڃ سان جهيڙو پئي ڪري نه. رب ٿو فرمائي منهنجا محبوب. ڳالهايو يار. پڇاڙي ۾ توهان جي بيوفائي ٺهي نه ٿي. دل سان چئو سبحان الله. رب ٿو فرمائي منهنجا محبوب مان پنهنجي ٻانهي جون سڀ ڳالهيون ٻڌيون جيڪا پنهنجي مڙس جي باري ۾ توسان جهيڙو پئي ڪري. هاڻي الله کي مسئلو حل ڪرڻو آ بي بي خولان جو. ڏس ته الله مسئلو ڪيئن ٿو حل ڪري پنهنجي ٻانهي جو. رب ٿو فرمائي منهنجا محبوب اڄ کان پوء ڪو به مڙس پنهنجي زال کي ائين نه چوي ته تون منهنجي لاء ائين آ ڄڻ منهنجي امڙ جي پٺي. او منهنجا محبوب اهي لفظ مان الله کي نه ٿا وڻن. ۽ منهنجا محبوب انهن لفظن چوڻ سان توهان جون زالون توهان جون امڙيون نه ٿينديون. الله مسئلو ڪيئن ٿو حل ڪري بي بي خولا جو؟ هيڏانهن بي بي خولا جي مڙس چيا ها، رب ٿو فرمائي جيڪڏهن ڪنهن اهي لفظ چيا آهن. ڳالهايو نه يار. مهرباني ڪيو همت ڪيو ڳالهايو. رب ٿو فرمائي جيڪڏهن ڪنهن اهي لفظ چيا آهن مان الله کان معافي به وٺي بخشڻهار آن مهربان آن ڪريم آن رحيم آن رحمان آن مان الله کان معافي به وٺي بخشي ڇڏيندومانس ڏنڊ ڏوهه به ڀري ڏي. ڏنڊ ڏوهه ڪهڙو آ؟ رب ٿو فرمائي. هڪڙو ٻانهو آزاد ڪرائي. معافي به وٺي ۽ ٻانهو به آزاد ڪرائي. ان زماني ۾ ٻانهو آزاد ڪرائڻ ائين هوندو هو جيئن اڄوڪي زماني ۾ ڌاڙيلن کان ماڻهو ڇڏائڻ. اهو تسلسل پراڻو هلندو ٿو اچي. الله کي خبر هئي بي بي خولا جو مڙس غريب آ. ٻانهو به آزاد نه ڪرائي سگهندو ۽ الله کي مسئلو حل ڪرڻو آ بي بي خولا جو رب ٿو فرمائي جيڪڏهن ڪو غريب آ ٻانهو به آزاد نه ٿو ڪرائي سگهي مان الله کان معافي به وٺي ڏنڊ ۾ ٻه مهينا لڳاتار روزا به رکي ته مان الله ايترو مهربان آ جو مان الله زال حلال ڪري ڏيندومانس. الله کي خبر بي بي خولا جو مڙس بي بي خولا جو مڙس ڪمزور آ ٻه مهينا لڳاتار روزا به نه رکي سگهندو ۽ الله کي مسئلو حل ڪرڻو بي بي خولا جو. ڳالهايو نه يار. سائين ڪونه ٿا ڳالهايو ته بارڊر وارا ڪيئن ڳالهائيندا. الله کي مسئلو حل ڪرڻو بي بي خولان جو رب ٿو فرمائي جيڪڏهن ڪو غريب آ ٻانهو به آزاد نه ٿو ڪرائي سگهي ۽ جيڪڏهن ڪو ڪمزور آ ٻه مهينا لڳاتار روزا به نه ٿو رکي سگهي الله ٿو فرمائي مان آساني ڪري ٿو ڏيانس 60 مسڪينن کي ماني کارا ته مان الله ايترو مهربان آهيان جو مان الله زال حلال ڪري ڏيندومانس. او خدا جا بندا جڏهن تون رب سان تعلق قائم ڪندين ته پوء ائين مهربانيون ٿينديون. مان جيڪو چيم الله تبارڪ و تعالي منظور ۽ مقبول فرمائي. واخر دعوانا ان الحمدلله رب العالمين.